گهوٽڪي مان خبر ڏيندا هلون ته پيپلز پارٽي گهوٽڪي ضلعي جي صدر مير بابر علي خان لنڊ چيو آهي ته گهوٽڪي ضلعي ۾ پوليس اهلڪارن جي شهادت بعد امن امان جي صورتحال افسوسناڪ آهي جنهن تي کين ڳڻتي آهي جنيد ملڪ جو قتل ڪيس داخل ٿيڻ گهرجي واقعي کي لڪايو ويو ته شگر ملز مافيا بڻجي ماڻهن سان ناانصافيون ڪندي گهوٽڪي پريس ڪلب ۾ پريس ڪانفرنس ڪندي مير بابر علي خان لنڊ چيو ته alliance sugar mill sugar mills Ubauro ۾ قتل ٿيل جنيد ملڪ جي واقعي تي دلي صدمو پهتو وارثن سان انصاف لاء S S P Tanveer Tunio سان ڳالهايو آهي هن چيو ته ملڪ ۾ جاري مهانگائي سبب ٻين شين جو جلدي ۾ ختم نٿو ڪري سگهجي پي ڊي ايم حڪومت جي ٽيم بهتر آهي جنهن جا نتيجا جلد ملڻ شروع ٿيندا مير بابر علي خان لنڊ هڪ سوال جي جواب ۾ چيو ته ماڙي گيس ڪمپني سميت ٻين صنعتي ادارن پاران سي ايس آر فنڊن مان چونڊيل نمائندن کي حصو مليو پر اها رقم ڪٿي خرچ ٿي ان بابت ڄاڻ ناهي جڏهن ته حڪومت پاران ضلعي انتظاميا کي ملندڙ شگر سيز جو فنڊ به تباهه ٿيل روڊن تي استعمال ٿيڻ گهرجي ان کان اڳ پريس ڪلب جي صدر Niaz Channa general secretary Ghazanfar Bukhari senior صحافي ظفر احمد صديقي الله ورايو بوزدار مظهر صديقي آزاد مهر مشتاق شاهي لغاري احسان ڪلوڙ جبار مهر سائين ڏنو عباسي ساجد ڪورائي ۽ ٻين مير بابر علي خان لنڊ تعلقه صدر مير حمزه سندراڻي ضلعي جنرل سيڪريٽري سڪندر علي لاکو عبدالمجيد لاکو صبيحه ڀٽو ۽ ٻين کي سنڌ جي ثقافت اجرڪن جا تحفا ڏنا. پي پي اڳواڻ مير بابر علي خان لنڊ پريس ڪلب جي نون چونڊيل عهديدارن کي خاطري ڪرائي ته گهوٽڪي جي صحافين سان مسئلا حل ڪيا ويندا ۽ پريس ڪلب کي مڪمل سهولتون ڏيارڻ جي پڻ ڪوشش ڪئي ويندي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website W W W dot Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.